سلام کلیں چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد ءَ۔ او مرچی ما اتکیں تربت سٹی ءَ یک سوال دو سوال کنگا، پرنک سوال کنگا، مردم مارا چے جواب دیاں۔ گڑا بیا ما شما درست رویں تربت سٹی ءِ بازار ءَ، یک یک مردم جست کنی، بارے مارا جواب چے دیاں۔ بیا مئے ہمراہ داری کنیں۔ کجام درچکیں؟ بیتاک ءَ بریں۔ بیتاک ءَ بریں۔ واللہ من سمجھ نہیں آئے گا۔ سمجھ نہیں آتی۔ نہیں۔ اچھا تو باٹی جا زخمی بو کوشت باٹنا، بٹ تل کو، بٹ تو کو چوک مان چوک کلارا آرام بٹے۔ بٹے لارا۔ کجام درچکے کہ بیتاک ءَ بریں؟ تاک، آ درچک ءَ تاک پنی بریں۔ نزانئے؟ اچھا سیٹھ تو بٹی مرگی جا زخمی بو۔ تو کوشت، ہم کوشت کٹے جلدی جلدی لاپ تل کو، تو کا چوکی ما چوک کلار آرام بٹے۔ بٹے آرام۔ کجام درچکیں بیتاک ءَ بریں؟ بیتاک ءَ بریں ہو۔ نزانئے؟ جی۔ اچھا تو بٹی جا، بٹ بور زخمی، بٹ کوشت، کوشت کا جواب، تل کو لاپ تو کا چوکی مان، چوکی لار آرام آ۔ بٹ ہے کدام چوک کو نہ۔ چوکی لار نا۔ جی نا، ایک کدام، ایک مان بھی ہے، چوکی مان نہ بھی۔ محنت وارا۔ آ کجام تکی کہ بیتاک ءَ بری درچکے؟ آ درچکے ہستے کہ بیتاک ءَ برا، نام چی؟ کلیری۔ کلیری؟ ہاں۔ اچھا تو شتے شکارا، بٹی جا، بٹ زخمی بو، جلدی جلدی کوش، جلدی جلدی لاپ تل پک کو، بٹے لاپ تو کو چوک مانا چوک لارا آرام آ۔ چوک لارا۔ لارا۔ بیتاک ءَ بریں۔ آ کجام درچکیں کہ بیتاک ءَ بریں؟ درستیں درچک بیتاک ءَ براں۔ درست بیتاک ءَ براں۔ آؤ۔ اچھا۔ تو بٹی جا، بٹ جلدی جلدی کوش تلار کو، بٹ تل کو، تل لاپ تو کو چوکی مان، ہما چوک لار آرام بٹے۔ بٹے لارا۔ بیتاک ءَ بریں شمے۔ نزانئے کہ تاک پنی بریں، نزانئے؟ شرے گڑا تو بٹی جا، بٹ کوش تلار، الار کو، پدا لاپ تل کو، بٹے لاپ تو کو چوکی مان چوک الار آرام بٹے۔ بٹے آرام۔ یعنی کہ درچکے جندا تاک پرنی تو تاک پنی و باری، ہاں، ہرچی تاک پنی و بدی و باری انگتا۔ درچکے اللہ تعالیٰ انچنی پیدا کتا۔ موزا اس گئے۔ موزی۔ اچھا، سیٹھ تو شتے شکارا، بٹی جا، بٹ کماٹے ما کوش، کماٹے ما لاپ تل پک کو، بٹے لاپ تو کو چوک مانا، ہما چوک الار آرام بٹے۔ بٹے کوشت، بٹے تو لاپ تو چوک مانا، بٹے چوک مان نبی، ایک ہی مان بھی۔ کجام درچکے بیتاک ءَ بریں؟ ہاں۔ تاک پنی و بریں۔ ہچ۔ ہچ نہیں، ایوڑی، ایوڑی درچک نہیں کہ بیتاک ءَ بریں نہیں۔ تاک پر اچھا۔ ہر چیز پہ۔ اچھا۔ گڑا تو شتے شکارا، بٹی مرگی جا، ہما ٹیم الار کو، ہما ٹیم لاپ تل پک کو، ہما بٹے لاپ تو کا مرگ چوک مانا، چوک الار آرام بٹے۔ چوک زندگی مرتا۔ جند مول نہ کوشت الار کو۔ بات وا مو۔ حال چوک الار آرام۔ چوک آرام۔ ہاں؟ اے او ببر اندرا میں کیچ کو رے۔ اچھا، اسے بیتاک ءَ براں۔ اے او، اے گڑا تو منا بگوش کہ تو بٹے مرگی جا زخمی بو، ہما ٹیم کوشت، ہما ٹیم لاپ تل کو، اے چوک مانا چوک الار آرام بٹے۔ بٹ چوک کاری؟ چی کاری؟ ایک نیاری۔ من زن ترا جستاں۔ من زن بٹ ایک کاری، چوک چوک الار آرام۔ ہاں؟ چوک الار آرام۔ لاپ تو کا بٹے گا چو چوک مانی۔ چوک مانی۔ بندلے ایک مانی بھی گڑا۔ منت وارا۔ اے تو بٹی جا، بٹ بو زخمی، بٹ کوش جلدی جلدی، تل کو لاپ تو کو بٹے گا، چوک مانا چوکی الار آرام بٹے۔ چوک؟ ہاں۔ کرو بٹو ایک دا۔ چوک نہ دا؟ نہ۔ اچھا، گڑ چوک الار نا؟ چوک الار نا، چوک آرام۔ آرام؟ ہاں۔ ہاں، کوان درچکے کہ بیتاک ءَ بریں؟ بیتاک ءَ بریں؟ ہاں۔ گز ہیں۔ گز ہیں؟ ہاں۔ بیتاک ءَ بریں؟ ہاں۔ منت وارا۔ بیتاک ءَ بریں؟ جی۔ مچ ہیں۔ مچ ہیں۔ اچھا، تو بٹی جا زخمی بو کوشت بٹ۔ جی ہو۔ تل کو اے چوک تو کا چوکی ما چوک الار آرام آ۔ چوک آرام آ۔ ہاں، ہاں، درچکے بیتاک ءَ بریں۔ بیتاک ءَ بریں۔ اے یار، گرانیں سوال ہیں۔ نزانئے؟ نہ یار۔ اچھا، تو دومی منی سوال ایشی کہ تو بٹی جا، بٹ بو زخمی، بٹ کوشت، بٹ تل کو، لاپ تو کو چوکی مانا، چوکی الار آرام بٹے۔ اے تو مرتگ گڑا چما لار۔ یعنی بٹ کوشت ہمیں تو کو چوکی مانا، چوکی الار آرام آ۔ چی تو کا چوک مان نہ بھی انگا بھی۔ اچھا، بٹ چوک نہ دا ایک دا۔ ہاں۔ کونا، انو تو بٹی جا، بٹ بو زخمو، بٹ کوشت، لاپ تو کو چوکے مانا، بٹے لاپ تو کو چوک الار آرام آ۔ آرام آ۔ آرام آ؟ جی سر۔ آ کون درچکے کہ بیتاک ءَ بریں؟ کجام درچکے بیتاک ءَ بریں؟ بیتاک ءَ بریں ہو۔ سر، چیا نزانے؟ چہ نزانے؟ مچ نہیں۔ مچی؟ ہاں۔ اچھا۔ گڑا تو چہ شکار بٹے، بٹی جا، بٹ ہلار کو، بٹ لاپ تل پک کو، چکی مانا، چکی ہلاراں، حرام بٹے۔ ایک مان، چی، چک مان نبی بٹے، چی مان؟ ایک والے نا۔ پکا؟ آؤ۔ مچے گی۔ مچے گی۔ سر تو چہ شکارا بٹ مرگی جا زخمی بو، ہما ٹیما کوشت، ہما ٹیما لاپ تل پک کو، بٹے لاپ تو کو چک مان، ہما چک ہلاراں، حرام بٹے۔ بٹے چک ہلاراں۔ بیتاکا بریں۔ ہاں۔ درچکے ہستے کہ تاک پنیو بریں۔ نزانے۔ سر بٹی جا، بٹ زخمی بو، آئی کوشت لاپ تل پک کو، بٹے چک ہلاراں حرام۔ اے من سمجھ نہیں آئی سوال۔ نہ، بٹ تو جا، بٹ کوشت لاپ تل پک کو، چکی مانا، چکی ہلاراں حرام بٹے لاپ تو کو چک۔ ہلاراں۔ آ کجام درچکے کہ بیتاکا بریں؟ کچھ درچک نہیں۔ نیستی؟ ہم چنے جوگ رہے۔ تو شتے شکارا بٹی جا، بٹ ہلار کو، لاپ تل پک کو، تو لاپ تو کو چکی مانا، چکی ہلاراں حرام بٹے۔ چکی مان نہ بی۔ چی ممکن؟ ہاں؟ لاپ تو پچ کو؟ لاپ تو پک کو جلدی جلدی، تو لاپ تو کو چکی مانا، چکی ہلاراں حرام بٹے، چک ہلاراں حرام۔ ہے کہ مان بی، چکی مان نہ بی۔ ہاں؟ نزانے۔ سر تو بٹی جا، بٹ زخمی بو، بٹ جلدی جلدی کوش، جلدی جلدی لاپ تل پک کو، بٹے لاپ تو کو چک مان، چک ہلاراں حرام۔ ہے نا، ہلاراں حرام انچو زانے، چک حرام۔ اچھا، حرام۔ بیتاکا بریں؟ درچکے؟ کجام درچکے بیتاکا بریں؟ یو ماسٹر مر بین نہ گوشتا۔ اچھا، ماسٹر نمانے ترا ای۔ نزانے تو۔ شرے ور تو بٹی جا، بٹ زخمی بو، کوشت ہما ٹیما لاپ تل پک کو، بٹ لاپ تو کو چک مانا، چک ہلاراں حرام۔ بٹے جندا کہ کس نوا۔ بٹ نوا را؟ ہما گڑا لاپ تو کو چک ہلاراں حرام۔ حرام۔ آ کجام درچکے بیتاکا بریں؟ جیو۔ نزانے۔ نزانے؟ اچھا، گڑا تو شتے شکارا بٹی مرگی جا زخمی حالتا جلدی جلدی کوش، جلدی جلدی لاپ تل پک کو، گڑا لاپ تو کو چکی مانا، چکی ہلاراں حرام بٹے۔ بٹ ایک چوک نہ کن۔ آ درچکا تاک پنی بریں کجام تو زانے؟ ما نزانے۔ نزانے؟ اچھا، تو شتے شکارا بٹے مرگی جا زخمی بو ہلار کو، بٹ ہما ٹیما لاپ تل پک کو، چکی مان، چکی ہلاراں حرام بٹے۔ حرام۔ بیتاکا بریں تاک۔ تاکے پنیو بریں۔ ہما درچکے ہستی۔ کلیڑے۔ کلیر؟ کلیر۔ کلیر تاک پنی؟ پکا؟ ہاں، بارے پر تاک پنی کنٹگی بھی پر۔ اچھا، کنٹگی پر۔ اچھا، تو شتے شکارا بٹی جا، بٹ زخمی بو، کوشت جلدی جلدی لاپ تل پک کو، بٹ لاپ تو کو چک، چک مانتا، چک ہلاراں حرام۔ بٹ چی نرے نہیں، مادگی نہیں۔ مادگی نہیں، چکی مانا در مادگی نہیں۔ بٹ ہے کدا چک نہ دا۔ کجام درچکیں کہ بیتاکا بریں؟ جیو۔ بیتاک۔ آ درچکا تاک پنی وانگتا بریں۔ اے، کٹگے۔ کٹگے۔ اچھا، تو شتے شکارا بٹی مرگی جا زخمی بو، جلدی جلدی کوشت، جلدی جلدی لاپ تل پک کو، لاپ تل چکی مانا، چکی ہلاراں حرام بٹے۔ ہاں؟ چکی ہلاراں حرام۔ بٹے، بٹے مادگ چی؟ ہاں، بٹ۔ بٹ اے کدا؟ ہاں، چکے کہ لاپ مانتے چون ہلاراں حرام۔ ہاں، ہاں، حرام۔ آ کجام درچکے کہ بیتاکا بریں؟ کلیریں۔ کلیر انسان۔ اچھا، تو بٹی جا زخمی بو، بٹ کوش جلدی جلدی لاپ تل کو، چکی مانا، چکی ہلاراں حرام بٹے۔ بٹ ایک کن ڈائریکٹ چک نہ کن۔ چکی مانے لاپا؟ اے نہ۔ منت وارا۔ مان درچکے بیتاکا بریں؟ ہما درچکا تاک پنی و بریں کجامی؟ ہاں؟ مچی۔ مچی۔ اچھا، بٹی مرگی تو جا، زخمی بو، جلدی جلدی کوش، جلدی جلدی لاپ تل پک کو بٹے۔ ہاں۔ اے تو کا چکی مانا، چکی ہلاراں حرام بٹے۔ بٹ جلدی جلدی کوشت۔ کوشت ہلار کو، لاپ تل کو، جیسے کہ ماہیگ لاپ تل پک کو، ہاں۔ چکی مانا، چکی ہلاراں حرام بٹے۔ چک حرام ہوا۔ ہاں، کجام درچکیں کہ بیتاکا بریں، ہاں؟ درچکا تاک پنی و بریں، کجام، ہاں؟ کجامی؟ میں سمجھو نہ۔ نزانے۔ شرے گڑا تو بٹی جا، بٹ زخمی ہے، جلدی جلدی کوش، جلدی جلدی لاپ تل پک کو، لاپ تو کو چکی مانا، ہلاراں حرام بٹے چک۔ بٹے چک حرام ہو۔ بیتاکا بریں؟ ہاں۔ آئی تاک جنت پنی بریں، کجامی؟ نزانے۔ اچھا، تو بٹی جا، بٹ زخمی بو، جلدی جلدی کوش، جلدی جلدی لاپ تل پک کو، لاپ تو کو چکی مانا، بٹ چکے، لاپ تو کو چک ہلاراں حرام۔ ہلاراں حرام۔ چک جن زندگ نہ بی۔ زندگ نبی مرت بلے ہلار آرام آ، لاپ تو چوک۔ ہلار آرام آ۔ اے کاں؟ ہاں؟ آئی اے کاں چوک نیا۔ کجام درچکیں بے تاکا؟ بری، تاکی پنی، ہا درچکا تاک پنی بری۔ من زانت۔ نزان ای۔ باٹی تو جا زخمی بو، باٹ کوش جلدی جلدی لاپ تل کو، باٹے تو کا چوکی مانا چوکی ہلار آرام باٹے چوکی۔ آرام۔ دگہ یک درچکے ہم نیست، کبڑ کجام؟ کبڑ۔ کبڑ۔ اچھا سیٹھ، اے باٹی مرگی تو جا زخمی بو، جلدی جلدی کوش، جلدی جلدی لاپے تل پاک کو، باٹے ہمیں لاپے تو چوکی مانا چوکی ہلار آرام آ۔ باٹے۔ تو چی؟ باٹے۔ ہاں۔ آپ تا کوش۔ نا، تو جا زخمی بو، جلدی جلدی کوش، جلدی جلدی لاپے تل پاک کو، باٹے لاپے تو چوک مانا ما چوک ہلار آرام آ۔ من گوشو جا، مطلب، آرام کہ تنکہ پیدا نہ بوتا۔ او آرام نا، تو باٹے، ہمیں باٹے چوک، تو کا چوک مانا آرام ہلار نا۔ ایک دم وجہ باٹے جن، چوک نہ دم۔ کجام درچک کہ بے تاک تاکہ پنی بری۔ مچ نہیں؟ مچ۔ اچھا۔ باٹی تو جا، باٹ کوشت۔ ہاں۔ تل کو لاپ تو کئی تو کا چوکی مانا، چوکی ہلار آرام باٹے۔ باٹے چوکی ہلار آرام۔ باٹے جند کے ہلار، داری چوکی میں ہلار۔ چوکی میں ہلار۔ آ کجام درچکی کہ بے تاکا بری؟ تاکہ پنی بری۔ منی سر علم نہیں چیز۔ تو نزان ای۔ انا۔ اچھا، تو باٹی جا، باٹی مرگی جا، زخمی بو، جلدی جلدی کوش، جلدی جلدی لاپ تل کو، باٹے تو لاپ تو کو چوکی مانا چوکی ہلار آرام باٹے۔ ظاہر ہے کہ چو آرام بنت ہیں کہ اگہ ہونی در میں تو آرام بنت۔ آ باٹے لاپ تو کو چوک آرام آ۔ آؤ۔ منت وارا۔ بے تاک مار۔ ہاں، نزان ای۔ سیٹھ تو باٹی جا، باٹ بو زخمی، باٹ جلدی جلدی کوش، جلدی لاپ تل کو، باٹے لاپ تو کو چوک کا مانا چوک کے ہلار آرام آ۔ چوک کے ہلار آ۔ ہلار آ؟ ہاں۔ تو باٹی جا زخمی بو، باٹ شوک کوشت، تل کو، لاپ تو کو چوک مان چوک ہلار آرام آ۔ باٹے چوک آرام آ۔ آرام آ؟ جی ہاں۔ کجام درچک بے تاکا بریں؟ ہاں۔ درچک بر ما و خیر۔ بے تاکا بریں۔ نزان ای؟ دیما نہ واسطہ ای۔ اچھا، واجو، تو شتے تیری جا باٹیا باٹ لگ زخمی بو باٹ جا کوشت۔ لاپ تل کو باٹے لاپ تو کو چوک مان چوک ہلار آرام آ باٹے۔ چوک آرام آ۔ آرام آ؟ ہاں۔ کلیریں۔ کلیریں؟ ہاں۔ اچھا، تو باٹی جا، باٹی زخمی، باٹ کوشت، باٹی لاپ تو تل کو، اے تو چوکی مانا باٹے کسانی چوک ہلار آرام آ۔ باٹ ایک کن چوک ہونا۔ بے تاکا بریں؟ ہاں، درچکی ہستے کہ بے تاکا بریں، کجام نام چی؟ اے وڑ درچ من نیست۔ نیست، نیستی۔ بارے نیست منی۔ اچھا، سیٹھ تو باٹ مرگی جا زخمی بو، جلدی جلدی کوش، جلدی جلدی لاپ تل کو، اے تو کا باٹے لاپ تو کا چوک کا مانا، چوکی ہلار آرام آ۔ آ، ایک داں ای تو کا چون چوک بی؟ چوکی مانی۔ تاکہ پنی باری۔ آؤ۔ شے من نزان ای۔ اچھا، ہما باٹی مرگی تو جا باٹ بو زخمی تو جلدی جلدی کوش، جلدی لاپ تل کو، باٹے لاپ تو کو چوک مانا آ چوک ہلار آرام باٹے۔ اے آرام آ۔ آرام آ؟ بے تاک بریں۔ آ درچکی کہ آئی تاک پنی بریاں کجام نام چی؟ منی سمجھ نہیں۔ نزان ای۔ اچھا تو باٹی جا باٹ زخمی بو، جلدی جلدی باٹ کوش، جلدی جلدی چہ لاپ تل پاک کو، چوکی مان چوکی ہلار آرام باٹے۔ چوکی آرام آ۔ آرام آ۔ اگاں مچ بینگ و کیٹیگری تو منی کلا مچ ہیں۔ مچ ہیں، بالکل۔ اچھا سنگت، گڑا منا یہ جواب بدے کہ تو باٹی مرگی شکار کو، شو مٹی ما تو ہلار کو، ماٹی ما لاپے تل پاک کو، باٹے لاپ تو کو چوک مان آ چوک ہلار آرام باٹے۔ باٹے لاپ تو ایک۔ ہاں؟ باٹے لاپ تو ایک مان چوک مان۔ چوکی مان ابھی۔ لج نہ کن کلیرا کہ بے تاکا بریں۔ یہ وجہ ہمی کلیریں کہ شہ تاک پنی بارے مچ تاک بارے درست کسانی نا تاک ہچ پنی۔ مئے سوال ہمی بوتگا کہ آ کجام درچکے بے تاکا بریں، کلیریں کہ شہ ہچ تاک پنی و بریں۔ و لہتے مردم گوشتا کہ کلیر جند نہیں تے کلیر کجام درچکی، کلیر اشی کہ ما پیش دارگ نہیں۔ ایشی بار و پر دنت بار درو کسان انتی دنت کسان انت بل تاکی ہچ پن نیستی۔ اچھا بلوچ دگہ کلیر بارا گوشن کہ کلیر جمکائے تو یعنی کہ مکمل مضبوطی، ہچ طرح نوا ہچ پریشان مبو، بس تو گوشی تو کلیر جمکائے۔ یہ وجہ ہمیں کلیریں کہ ایشی تاک پنی ماشاءاللہ، باری پر بلے باری کسانا۔ باری سور باں، یہ کندوی تاک، یہ خیر سور، یہ ملائے دانک باں، و سکی وشی برنتی شیاں، ورنتیاں، خاص کر کوہاں دشتا سک باز رودی۔ یک سورے نے پرتی، سورے نوا۔ یہ برکاں، گڑا ما شمئے واسطہ، درستانی واسطہ کاریں گوں کلیر دانگا ورے و کلیراں بچارے۔ گلیں چاروکاں، شما چارت کہ مرچی میں تربت سٹی بازار ءَ چارت کہ یک یک مردم جست کو، دو سوال جست کو۔ اول ایش کہ آ کجام درچکے کہ بے تاکا بریں۔ لتیا مچ کو، لتیا بلے چیچی کو، بلے میں جواب کلیریں، کلیرا تاک پنی و بار پکاں۔ دومی سوال کہ ما مردمان جست کو کہ بٹ تو جا بٹ زخمی بو، الار کو، لابے تل پکو، آئی چک مانا۔ الارا آرام، لتے کو الارا آرام، بلے بٹ چک نہ داں ایک داں۔ اے تربت سٹی بازار مردمانی سوال جواب مارا داتاں تے لتے آخر معذرت سوال جن نہ لوٹ، کچھ مارا سوال جندا مکاں۔ شما میں ہمراہ داری بکنے، توجیل نظر آباد یوٹیوب چینل برو، توجیل نظر آباد سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے اور میرا ہمراہ داری بکنے۔ یہ وڑی ویڈیو ہر ٹیم شمارا توجیل نظر آباد رسی۔ شما لک منتوار کہ شما مارا لائک کنگے، شیئر کنگے، سبسکرائب کنگے، یک بار پدا شما درستانی منتوار۔